بابا. ها با. اڄ صلاح ڪر بندي سو تون امان تي هولٽ ڪر مان منهنجي گهر واري تي هولٽ ڪر بندا آپڻا نالا ٿي وي. اي بابا آپڻي ڪين مني سن چپ ڪر با. وو ڪيو؟ انهي ڪو خبر اي لوسي نا آپ ڪو گاريان ڏي ڏي لوسي ڪا سڻيان ڪٿان ٻڌڙيان. ڇوڪرا. جي با. ابا وڃ اڄ گهن وڃ مائي ڪٽ آ 4 مهيني ٿي گين جي تان لا سورا گڏيا وڏي ميري بيعزتي ڪتي آس. بابا مسي مزي مان ساهه پٽيم گهر آسي ول ميڪو ٽي پي وٺو ايسي. ها بابا ٽي پي ته ميڪو ئي وٺو گئي ڏٺئي پر هاڻ ڪيا ڪرون ڦاٿل سي با. بابا جتو تون شادي پيا ڪرني مان اتي شادي ڪون ڪري سان. ڪيون ڇورا. جيڏي مهل فون ڪر دوسري لين پي مصروف هي. ماڻهو سٺن جتو تيري شادي پيا ڪرويندام ٽراء ڇوڪريان اٿالين اهي گهوٽ سڀ خوش هن گاڏين تي چڙهي وڌين آپ به ٽوڊي تي چڙهو ماٺ ڪر شادي ڪر. بابا گهر مان به سڏيندي هئي. اڳي هي ڪونه هوٽل تي. بابا ڪمدار ٻڌائيس. ڪمدار والي اها به ڀڙوت ڪتي هي گهر هل. اٿي هلون بابا گهر، کٽ تي هيٺ تون لڪ ويندين مان ڪونهي لڪندان. ها ها تون هل مان هي گهڻو ئي حرامي آهين. پيهين نڪلي، آپ ايڏي گڏيج هلسون، تون مان نال گڏ هلين. ها مان تيرا پٽ مان تنهن نال گڏ هلسان. پال ڪيڏي ڏينهن سٽ پٽ ڪتي ڪٿي ويندي سائين. مان تيري دانگي ملڻ پئي ويندي آن. او اها دانگي ته تان پهرين ڏينهن نڪاح ڪتا هم مل ڇوڙيا هوئي گڏهه the ڌي ول ڪيڏي. بابا جاوي ڪڪڙ واري ڀيڻ اک ڪا ڪاڻي ٿي وئي آ. پٽ روئي پيو آنا به لاهيندي ٻچا به ڪندي رلي ڪونه سبائينداسين جو ٽوپو خراب ڪري ويندي. بابا مان ڪيندي اي رملي جي پٽان the شادي لڳي پئي اي مون کي 2.5 روپيه ڏي ته مان گهوٽان the ميندي ڪران. ماء رملي والي لان ٺاندي ئي ڪونهي ته انهي the پٽين the ميندي ڪريندي ڪيون پئي اي. بابا مان ايوين آکيام ته منيندي نهين. نهين منيندي ته پئي مان گهر ڪونه آسان تسان ئي مان هين ڪرو ميندي. بابا هي پاڪستان انڊيا ڪا ميچ هي ها وري ڪون کٽي گا. ڀائي هماري جو هي پاڪستاني هي نا ها وو پاڪستاني ايڪ منٽ يي بلڪل انڊيا ڪو ماري گا. اڇا. ها يي وجه يي هي جو هماري ادهر بال بيٺي هي نا. يي وري بال ڪهڙا آهن. يار يي سيما نهين the هي هم ادهر اسي وجه سي يي پاڪستاني نهين ماري گا اسڪو انڊيا. بابا اڄ بازار ويس ڇوڪري مونکي آء لو يو چيو آء لو يو جو مطلب ڇا آهي؟ بابا انهي جو مطلب آ ته ڇوڪري چيو ادا تون شهر نه ايندو وڃ. وڏيرا هينئر ڀلو وڪيل هٿ ڪري آيو آهيان انشاء الله 5 ڏينهن ۾ توهان کي ٻاهر ڪڍرايان ٿو. وڏيرا ڪيس ته توتي لوسي لڳل آ پر انشاء الله 2 ٽي ڏينهن ۾ توکي ڪڍرايان ٿو ٻاهر. وڪيل صاحب نه ڪو کوسن سان نه ڪو چانجين سان منهنجو جهيڙو آ کدڙي کي بلو ٽوز ڪيو اٿم انهي ڪيس مان منهنجي جان نٿو ڇڏائي سگهي.